يا رسول الله وسلم ذاك يا حبيب الله صلى الله عليك يا رسول الله وسلم ذاك يا حبيب الله بارد بيول اول کے دن بارد بيول اول کے دن ابر بہارا چھائے میرے سرکار آئے ہاں میرے سرکار آئے ہاں میرے سرکار آئے آمنا تیرے گھر آگا آمنا تیرے گھر آگا جبریل پیام یہ لائے میرے سرکار آئے ہاں میرے سرکار آئے ہاں میرے سرکار آئے بارہ ربیع الاول کے دن ابر بہارا چھائے میرے سرکار آئے ہاں میرے سرکار آئے دور ہوا دنیا سے اندھیرا دور ہوا ہوا سویرا عبداللہ کے گھر آگا عبداللہ کے گھر آگا خوشیوں کے بادل چھائے میرے سرکار آئے ہاں میرے سرکار آئے بارہ ربیع الاول کے دن بارہ ربیع الاول کے دن اپنے بہارا چھائے میرے سرکار میرے سرکار آئے ہاں میرے سرکار آئے آمنا تیرے گھر آ کر آمنا تیرے گھر آ کر جبریل پیام یہ لائے میرے سرکار آئے ہاں میرے سرکار آئے میرے سرکار آئے بارہ ربیع الاول کے دن ابر بہارا چھائے میرے سرکار آئے ہاں میرے سرکار آئے میرے سرکار آئے مجھ کو ندا آئی ہے محسن بتلا دے محسن جو ہے نبی کا چاہنے والا جو ہے مرشد کا چاہنے والا جو ہے نبی کا چاہنے والا اپنے گھر کو سجائے میرے سرکار آئے ہاں میرے سرکار آئے ہاں میرے سرکار آئے بارہ ربیع الاول کے دن بارہ ربیع الاول کے دن ابر بہارا چھائے میرے سرکار آئے ہاں میرے سرکار آئے ہاں میرے سرکار آئے آمنا تیرے گھر آ کر آمنا تیرے گھر آ کر جبریل پیام یہ لائے میرے سرکار آئے ہاں میرے سرکار آئے ہاں میرے سرکار آئے ہاں میرے سرکار آئے آمنا تیرے گھر آ کر جبریل پیام یہ لائے میرے سرکار آئے ہاں میرے سرکار آئے اٹھی بھی صلاۃ والسلام مصطفیٰ جانی رحمت تیرا کو سلام شمع پر
कहे रज़ा मुस्तफा जाने रहमत मिला हो सलाम समय बज़्मे हिदायत मिला हो सलाम सलात व सलाम अलैका या रसूल अल्लाह फिदा का अबी उम्मी मुर्शिद करीम दुआ फरमाइंदा आमी चाहिए सबई आमी चाहो मुर्शिदन करीमन जी।